میݙے ناظرین، دلبر مولئی دا سلام تھی ڳیا۔ میݙا چینل سبسکرائب کر گھنسو۔ اڄ تہاکوں انگریزیں دے زمانے دے جگیرداریں دا حال ݙینداں۔ انگریزیں دا زمانہ ہا، اوں ویلھے ہکو ضلع دیرہ غازی خان ہوندا ہا۔ چوٹی زیرین وچ تمندار جگیردار جمال خان لغاری رہندا ہا، جیڑھا فاروق لغاری دا پیو ہا۔ ایندیاں مچھاں ہوندیاں ہن۔ اوݙوں لمے پاسوں آخر دے وچ روجھان دے علاقے دے وچ بہرام خان مزاری دی تمندارانہ شاہی ہئی۔ اوندی وت ݙاڑھی ہئی۔ وزبر کمزور کوں سر نہ چاوݨ ݙیندا ہا۔ 1936 دے وچ ڄام پور دا وسیک غلام رسول ڈڈا اٹھیا، جیڑھا مزاحیہ تے طنزیہ شاعری کر کنے جگیرداریں کوں پݨدا ہا۔ ایں بندے نے 1936 دے وچ انجمن ترقی پسند مصنفین دی پارٹی بݨائی ہئی۔ ایں پارٹی دا ناں ایں رکھیا ہا یڑگ پارٹی، تے ایندے ہر ممبر کوں یڑگی آکھیا ویندا ہا۔ اے وݙ وݙکیں تے خوب طنزیہ داری کریندا ہا۔ جیڑھلے کمزور، ناپھر، بے چارہ، نیکارہ وݙے دا مقابلہ نہ کر سڳے تاں او کلھیں سر ظالمیں کوں ٻہوں پݨدا رہ ویندے۔ انہیں دی نمائندگی غلام رسول ڈڈا ایں کیتی تے مچھیں آلے تے ݙاڑھی آلے سرداریں کوں ایں پݨیا۔ جے مچھیل دو وینداں تاں مچھیل مچھیندے، جے ݙاڑھیل دو وینداں تاں ݙاڑھیل ݙڑھیندے۔ اساں ایویں ݙڑھیندے مچھیندے ریہوسے، دزک دھوڑ دز تھی دپھیندے ریہوسے، اساں ایویں مریندے کٹیندے ریہوسے۔ غلام رسول ڈڈے جیڑھی یڑگ پارٹی بݨائی ہئی، اوندا ہر یڑگی ممبر ہک عجیب و غریب ذہن رکھدا ہا تے عجیب و غریب مزاج دا مالک ہا۔ فسادی تے مقابلے کرݨ واسطے ڈٹیا ہوندا ہا۔ ایں حوالے دے نال انہیں اپݨا ٻئے شعر وی پیدا کر گھدے ہن تاکہ او ہم خیال رہ ونڄن، ہم مزاج رہ ونڄن، ڳالھیں کر سڳن، تاکہ لوکیں دے اندر جگیردارانہ نظام دے خلاف بھرپور تحریک چلا سڳن۔ انہیں اوں دور دا ہک مشہور شاعر ہا جناب عبدالمجید ذوق، جیڑھا ہر مشاعرے دے وچ ونڄ کنے چیلنج کر کنے شعر پڑھدا ہا، نظماں پڑھدا ہا، کیونکہ او زمانہ مشاعریاں دا ہا، لوک ہزاریں دی تعداد وچ، سینکڑیں دی تعداد وچ مشاعرے سݨدے ہن اور مشاعرے وچوں سبق گھن کنے ویندے ہن۔ او آہدا ہا، نہ لغاری رہے، نہ مزاری رہے، جنگ جاری رہے، جنگ جاری رہے۔ ایویں اوں دور دا اٹھدا نوجوان شاعر ہا فیض ملنگ، فیض فقیر دے ناں نال مشہور ہا، جیں ساری زندگی شادی نہ کیتی ہئی، کوٹ چھٹے گزاری ہئی یا لیے دے وچ ونڄ وقت پاس کریندا ہا۔ اساں ہی اوندے کٹھے مشاعرے آخر وچ پڑھیے ہن تے اوندی مشہور تھئی ہئی نظم، اوویں ڈھیر نظماں ہن، لیکن اے نظم وݙی مشہور تھئی ہئی۔ ظالم جگیردارا سر تے تغاری ہووی، ظالم جگیردارا مشکی تے پیر آوی۔ یعنی اوں دور وچ لوک اپݨے جذبات دا اظہار برملا کریندے ہن اور انہیں دولت مندیں کوں، جگیرداریں کوں، جیڑھے غریبیں دا حق کھادی رہندن، انہیں دے خلاف اچھی خاصی چیلنج آلی گفتگو کریندے ہن۔ بہرحال، ہک زمانہ ہا، شاعر اپݨے اپݨے وقت وچ اپݨے اپݨے حالات دے مطابق خوب مقابلہ کیتے۔ ایویں اساں جݙاں ڈیرہ غازی خان دے ٻنہیں شہراں دے بارے وی ݙیکھوں تاں اتھاں وی اساݙے سامݨے ڈھیر ساریاں ڳالھیں آندین۔ جیویں مثال دے طور دے اتے سید احمد راشد ڈیروی اپݨی ہک نظم دے وچ آہدے، تساں بادشاہ ہو، اساں تاں فقیر ہیں، اساں کجھ کملے، اساں تاں کریر ہیں، ساݙے حال اتے ذرا ترس کھاوو، زمانے دی دھپ کولوں ساکوں بچاوو، منافق دے کولوں اساں تھئے زہیر ہیں۔ ایں قسم دیاں نظماں، ایں قسم دی گفتگو ہمیشہ ہر دور دے قلمکار کیتی رہ ڳئن۔ چوٹی دے، ڄام پور دے وچ جیڑھا سردار ہے کہ ہا، اپݨا لغاری علیاݨی، او اوندا رواج ہا، اوندی ڳلی وچوں کوئی بندہ سروں ننگا نہ ٹپ سڳدا ہا۔ ہک دفعہ ہک داجل دا آیا ہویا مسافر ٻٻر شودا گزریے، اونکوں پتہ کائنا ہا، او تاں غربت دی وجہ کنے اوندی پٹکی ہئی کائنا۔ اتھوں جیلے گزرے تاں انہیں اوندے نوکریں پکڑ کنے اوندا ݙاڑھی، مچھاں، بھر بھٹے ہر شے من گھدی ہے۔ جیلے یڑگ پارٹی کوں پتہ لڳے تے انہیں 25 نوجوان ونڄ تے اوندی ڳلی دے وچ ننگے تڑنگے پہرا ݙیندے رہ ڳئن۔ جیلے او نکل آئے، تساں میݙی بے عزتی کیتی ہے، انہیں کہ تیکوں معافی منگݨی پوسی اوں ٻٻر کنے۔ آخر کار او ٻٻر کوں آندو نے، اوں کنے معافی دیاں ڳالھیں باتیں تھیاں۔ لیکن اے ہک ٻی ڳالھ ہے، او ٻٻر شودے اپݨی غربت دی وجہ کنے اونکوں معاف کر ݙتا ہا۔ بہرحال، اے ہر دور دے انقلابی لوگ اپݨے اپݨے طور تے انقلاب دا اظہار کریندے رہ ویندن۔ میݙا چینل سبسکرائب کر گھنسو، تہاݙا دلبر مولائی نیاز مند وسیب دی تاریخ رقم کریندا پئے۔ جیو پئے، وسو پئے، اللہ تہاکوں سلامت رکھے، خدا حافظ۔